يا منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير ويا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه محمد وآله المعصومين۔ محبت نال صلوات۔ وقت مختصر ہے، ہک دفعہ سورۃ الحمد، ترائے مرتبہ سورۃ توحید تلاوت فرما کے انیس خان ڈوگر صاحب، کریم بخش خان مرحوم ڈوگر صاحب، ممدو خان ڈوگر صاحب، انہاں دے علاوہ جتنے مومنین و مومنات دے ایصال ثواب واسطے اہتمام ہوئے، انہاں دی روح دی تسکین واسطے ہک دفعہ سورۃ الحمد، ترائے مرتبہ سورۃ توحید تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم تقبل منا هذين السورتين وابعث ثوابها إلى أرواح المؤمنين المخصوصين، واحشرهم مع النبي وآله الطيبين الطاهرين المعصومين۔ انہاں دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ انج نہیں، جیویں خانوادہ لے کے صلوات ہے، سوہݨی صلوات پڑھو۔ صلی علی محمد۔ جیڑھے مومنین کل تک تہاݙے نال رل کے فرش عزا تے ٻہہ کے ذکر شبیر سݨدے ہن، موت مہلت نہ ݙتی، قبراں چ ونڄ ستے، انہاں مومنین دی مغفرت واسطے صلوات پڑھو۔ صلی علی محمد و آل محمد۔ ہر مومن دی خواہش ہے جو عادل امام دی حکومت ہووے، قائم آل محمد دے جلد ظہور واسطے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ جیویں نام بلند ہے، مل کے نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت یا رسول، نعرۂ رسالت یا رسول، نعرۂ حیدری۔ جیویں نام سوہݨا ہے، مل کے نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ الصلاة والسلام علی سیدنا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا وحبیب الہنا ابی القاسم محمد وعلی اخیہ ووزيره وخليفته، ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اُچی صلوات۔ وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون. صلوات۔ تساں روزانہ اعلان سݨدے ہو، کݙہیں اعلان ہوندے، حضرات ضروری اعلان سݨو، کݙاں اعلان ہوندے، مومنین حضرات ضروری اعلان سݨو۔ اگر اعلان حضرات دے نام نال ہووے، وت سمجھدے ہیں بھئی کوئی فوت ہو ڳیا ہوسی یا کسے دی قل خوانی ہوسی، لیکن جݙاں اعلان تھیوے مومنین حضرات، وت مومن متوجہ تھیندن جو اڄ کتھائیں ذکر شبیر پیا تھیندے۔ اڄ کتھائیں ذکر کربلا ہے، اڄ کتھائیں مظلوم دی پھوڑی ہے۔ ہک اعلان اللہ قرآن اچ کیتے، قد افلح المؤمنون، میں اللہ اعلان پیا کرینداں تے اعلان بھی قرآن اچ پیا کرینداں، ݙینہہ قیامت دے جیڑھے کامیاب ہوسن، او صرف مومن ہوسن۔ یار، ہر بندہ کوشش اچ ہے جو میں کامیاب ہوواں، لیکن کامیاب تاں تھیسی جݙاں مومن ہوسی۔ مومن اوکوں آہدن جیندے دل اچ ہووے ایمان۔ ایمان کیکوں آہدن؟ پچھدے ہیں پاک پیغمبر کول، یا رسول اللہ، ایمان نام کیندا ہے؟ وت ہک تاریخ دا باب پڑھݨا پوسی۔ جی، جنگ خندق ہے، عمرو بن عبد ود نے، ڳل سمجھدے بیٹھے ہو، گھوڑا خندق توں پار آندا، اعلان کر کے آہدے، او مسلمانو، تہاݙا نظریہ ہے جیڑھا کافر نال لڑے تے شہید ہو ونڄے جنت ویسی، کافر کوں مارے، مجاہد بݨے، جنت ویسی۔ تہاݙے وچوں ہے کوئی شوقین جیڑھا میکوں مارے، مجاہد بݨے تاں جنت، میݙے ہتھوں مریوے، شہید بݨے تاں جنت؟ ڳل سمجھ آ رہی ہے؟ روایت آہدی ہے، کأن علی رؤوسہم الطیر، اوندی آواز اچ کوئی اتنا رعب ہا جو اے سارے ݙر ڳئن، انج خاموش ٻیٹھن جو گویا انہاں دے سراں دے اتے ہن پرندے۔ لیکن روایت آہدی ہے، جیلے پاک پیغمبر فرمایا، من لہذا الکلب، ہے کوئی جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ روایت آہدی ہے، علی امیر المومنین اٹھین، انا لہ یا رسول اللہ، میں علی حاضر ہاں۔ یا رسول اللہ، میں علی حاضر ہاں۔ فرمایا، یا علی، ٻہہ ونڄ، میں اڄ انہاں دا امتحان گھنداں جو بہادر کتنے ہن۔ جی اس وقت آواز بلند کیتی، أین جنتکم التی تزعمون، او جنت دے شوقینو، میں سݙینداں، تساں آندے کیوں نہیں وے؟ وت پیغمبر فرمیندن، ہے کوئی جیڑھا ایندے مقابلے چ ونڄے؟ وت سارے خاموش، وت علی اٹھے۔ فرمایا، یا علی، ٻہہ ونڄ۔ تیسری مرتبہ جیلے پیغمبر پچھا، ہے کوئی ایندے مقابلے چ ونڄݨ والا؟ او اچی آواز نال آہدے، لقد بہت من ندائکم، ہل من مبارز، میݙی سݙیندیاں سݙیندیاں آواز ٻہہ ڳئی ہے، تہاݙے چوں مرد کوئی نہیں جیڑھا میݙے مقابلے چ آوے؟ اوں ویلے اٹھین امیر المومنین، فرمایا، یا علی، میݙے نزدیک آ۔ روایت آہدی، پاک پیغمبر جیڑھا عمامہ پائی بیٹھے ہن، عممہ بعمامتہ، اپݨا عمامہ لہا کے بھرا علی دے سر تے رکھیا۔ قلدہ سیفہ، اپݨی تلوار علی دے ہتھ اچ ݙتی۔ البسہ درعہ، اپݨی کالی کملی علی کوں پوائی۔ سر علی دا ہے، عمامہ نبی دا ہے، مونڈھے نبی دن، ردا مونڈھے علی دن، ردا نبی دی ہے، ہتھ علی دن، تلوار نبی دی ہے۔ ہݨ جیلے علی ٹرین، پاک پیغمبر نے تعارف کرایا، اے نہیں فرمایا جو محمد دا بھرا پیا ویندے، اے نہیں فرمایا جو بنو ہاشم دی جند تے جان پیا ویندے، اے نہیں فرمایا ابو طالب دا لال پیا ویندے۔ پیغمبر فرمیندن، برز الایمان کلہ الی الکفر کلہ، اڄ کل دا کل ایمان، کل دے کل کفر دے مقابلے چ جا۔ یا علی۔ اڄ کل دا کل ایمان، کل دے کل کفر دے مقابلے چ۔ علی امیر المومنین پہنچن، ایں سوچے، اے کون ہوسی نوجوان جیڑھا میݙے کولوں گھبراندا نہیں پیا؟ آہدے، آوݨ والا جوان، توں کون ہیں؟ فرمایا، میݙا ناں علی ہے، میݙے بابے دا نام ابو طالب ہے۔ جیلے علی دا ناں سݨیا، گھبراوݨ لڳ ڳیا۔ آہدے، میں تہاݙے نال لڑنا نہیں چاہندا۔ مولا فرمیندن، میں آیا ہی لڑن واسطے ہاں۔ آہدے، میں تہاݙے والد دے دسترخوان تے کھادیاں روٹیاں، میں نہیں لڑنا چاہندا۔ مولا فرمیندن، وت ترے چوں ہک ڳل من گھن۔ یا علی، کیڑھی ڳل؟ فرمایا، بتاں دی عبادت چھوڑ، اللہ کوں واحد لا شریک من، محمد مصطفیٰ کوں آخری رسول من۔ کلمہ پڑھ گھنو۔ آہدے، میݙی طبیعت اچ اسلام ہے کوئی نہ۔ وت مولا فرمیندن، واپس لڳا ونڄ۔ آہدے، واپس ویساں، ساݙے نال ہن ڳاوݨ آلیاں عورتاں، او مریسن طعنے، واپس میں ویندا نہیں۔ مولا فرمیندن، جے واپس بھی نہیں ویندا، کلمہ ہی نہیں پڑھدا، وت میݙا وقت نہ ونڄا، لہہ آ، میکوں علی آہدن۔ یا علی۔ لہہ آ میرے مقابلے چ۔ اس رعب سٹݨ واسطے گھوڑے دا سر تلوار نال کٹ چھوڑیا، جو متاں میݙا علی تے رعب آندا ہووے، لیکن لڑن والا ہے علی۔ جی او علی جیڑھا فرمیندے، اگر ہک نہیں، دو نہیں، سارے عرب میں علی دے مقابلے چ آون، لما ولیت، کݙاہیں کنڈ نہ ݙکھیساں۔ علی امیر المومنین نے، اسد اللہ نے سٹیا ہے عمرو بن عبد ود کوں۔ اے پہلے بیٹھے ہن پریشان، چہرے دے اتے ہئی پسینہ، ساہ بیٹھے ہن رکدے۔ انوں علی نے عمرو بن عبد ود کوں سٹیا، انہاں دے رکدے ساہ بحال ہوئے، آندا پسینہ رکݨ لڳا۔ خوش ہو ڳئے جو اسلام دا بڑا دشمن علی دے ہتھ آ ڳئے۔ اے ݙیہدے بیٹھے ہن یا علی امیر المومنین نے عمرو بن عبد ود کوں چھوڑ ݙتے۔ ہݨ آہدن، یا رسول اللہ، ایݙا وݙا کافر ہا، مسیں مسیں ہتھے آئے، تہاݙے بھرا علی چھوڑ ݙتے۔ پاک پیغمبر فرمیندن، گھبراؤ نہیں، جیڑھا علی چھٹے ہوئے کوں پکڑ سڳدے تے پکڑے ہوئے کوں چھوڑ سڳدے، او چھٹے کوں ولا بھی پکڑ۔ گھبراوݨ دی لوڑ کیڑھی ہے؟ علی امیر المومنین نے قوت ید اللہ دے نال عمرو بن عبد ود کوں سٹیا، سر جدا کیتا۔ علی فاخرانہ انداز نال چلدے آئن جو میں ݙساں محمد مصطفیٰ کوں، میں تہاݙے دشمن کوں، خدا دے دشمن کوں، قرآن دے دشمن کوں، شرم و حیا دے دشمن کوں فی النار و سقر کیت۔ ڳل سمجھ آ رہی ہے؟ او آہدن، یا رسول اللہ، ٻیاں ڳالھیں پچھے پچھائے، پہلے بھرا کولوں پچھو جو عمرو بن عبد ود کوں پکڑ کے چھوڑیا کیوں ہے؟ فرمایا، یا علی، اے پچھدن، انہاں کوں حال ݙیو۔ فرمایا، تفل علی وجہی، یا رسول اللہ، میں علی دا مزاج اے ہے، جݙاں بھی لڑداں خدا دی خوشنودی واسطے لڑ۔ میں علی دی ہر جنگ ہے اللہ واسطے، میں علی کݙہیں ذاتیات تے لڑا نہیں۔ روایت دے جملن، مولا فرمیندن، اس گستاخی کیتی، میرے غصے دے وچ اضافہ ہویا، میں نہ ہم چاہندا جو قربتاً الی اللہ دے وچ فرق آوے۔ میں علی چھوڑ ݙتا ہے، میرا اپݨا غصہ ختم ہویا، میں پکڑ کے سٹیا تے فی النار والسقر کیتا۔ جلے پاک پیغمبر نے علی دا خلوص آلا جملہ سݨیا، فرمایا، یا علی، تیری عظمت دا کیا کہنا، جے خلوص اتنا ہے، وت ݙینہہ قیامت دا ہووے، ترازو میں محمد دے ہتھ اچ ہووے، تولݨ والا میں نبی ہوواں، تیݙی ہک ضربت ہووے۔ ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ یا علی، ثقلین دیاں عبادتاں ہک پاسے، تیݙی اڄ آلی ہک ضربت ہک پاسے۔ جی علی ہے ایمان، علی دا دوسرا نام ہے ایمان۔ جیں دل اچ علی ہوسی، او بݨسی مومن، تے مومن دیاں ہوندیاں چند نشانیاں۔ ڳل سمجھ آ رہی ہے؟ ڄلدے ہیں مدینے، 11ویں امام دی بارگاہ دے وچ، پچھدے ہیں، مولا، تہاکوں منݨ آلا بݨدا ہے مومن، تساں ݙسو مومن دی پہچان کیا ہوندی ہے؟ 11واں امام فرمیندے، مومن دیاں ہن پنج علامتاں۔ مولا کیڑھی علامت؟ فرمایا، پہلی علامت ہے الخاتم بالیمین، مومن دے سڄے ہتھ اچ انگوٹھی ہوسی۔ جی انگوٹھی کوں نہ بھلیں میرا بھائی، اے انگوٹھی او عبادت ہے جیندا اللہ نے ذکر قرآن اچ کیتا۔ مسجد نبوی نماز پڑھاوݨ والا رسول ہے، پچھے پڑھݨ والے علی ابن ابی طالب ہن، اصحاب نال مسجد بھری ہوئی ہے۔ مسجد نبوی دے دروازے تے ہک سائل آئے، آہدے، ہے کوئی جیڑھا میکوں اللہ دے ناں تے ݙیوے؟ سائل کوئی قبلہ اتنا اٻاہلا ہے، اس انتظار نہیں کیتی جو نماز مکسی تے اے میکوں ݙیسن، نہیں جئیں بھیڄا ہا۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ جی لڳدا ہے سائل دنیا دا نہ ہا، کوئی عرش دے رہݨ والا ہا، اس نماز مکݨ دا انتظار نہیں کیتا۔ جی مسجد نبوی دے دروازے تے کھڑ کے رب نال ڳل کیتی اس، مالک نماز بھی تیݙی، رسول بھی تیݙا، مسجد بھی تیݙی، عبادت بھی تیݙی، میں بندہ بھی تیݙا تے نام بھی تیݙا۔ یا علی۔ جلے رب دی کیتی اس شکایت جو مالک تیݙے ناں توں خالی ولیا وینا، رب دی شکایت علی کوں برداشت نہیں ہوئی۔ علی امیر المومنین نے کیتا ارادہ جو میں سائل کوں انگوٹھی ݙیواں۔ بس علی ارادہ کیتے، ارادے توں پہلے انگوٹھی انڳل اچ ہئی، علی ارادہ کیتے، انگوٹھی انڳل چھوڑی، پرواز کرݨ لڳی، سائل دے ہتھ تے پہنچی۔ اللہ کوں علی دی سخاوت پسند آئی۔ مالک قرآن اچ فرمایا، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ پہلا ولی میں اللہ ہاں، دوسرا میرا رسول ہے، تیسرا تمہارا او ولی ہے جیڑھا نماز بھی پڑھدے، زکوٰۃ بھی ݙے۔ جیڑھا نماز بھی پڑھدے، زکوٰۃ بھی ݙیندے۔ بس میرا بھائی، تیری اور میری خوش قسمتی ہے جو اساں آل محمد دی سیرت تے کریندے ہیں عمل۔ کݙاں سوچئی جیڑھی علی انگوٹھی ݙتی ہئی، او کیڑھے ہیرے دی ہئی؟ روایت آہدی انگوٹھی یاقوت دی ہئی۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ یاقوت دی انگوٹھی پیسی، میں ضمانت ݙینا، دل پریشان نہ تھیسی، جتھاں ویسی لوگ عزت کریسن۔ پہلی علامت مومن دی سڄے ہتھ اچ انگوٹھی، دوسری علامت ہے مومن دی، فرمایا جݙاں 20 صفر آسی، کوشش کریسی جو ونڄے کربلا، اگر رستے بند ہوون، غریب ہووے، صحت ساتھ نہ ݙیوے، ول فرمایا اپݨے گھر دی چھت تے چڑھ کے یا اپݨے ویڑھے اچ کھڑ کے کربلا دو منہ کر کے حسین دی زیارت پڑھسی۔ اے دوسری علامت ہے مومن دی۔ ہتھ اچ انگوٹھی، 20 صفر کوں شبیر دی زیارت یا گھر اچ کھڑ کے مظلوم دی زیارت دے جملے پڑھسی۔ تیسری علامت ہے جݙاں نماز پڑھݨ لڳسی، سجدہ خاک کربلا تے کریسی۔ اے مومن دی علامت ہے خاک کربلا تے سجدہ کرنا۔ اور میرا بھائی، بڑی عظمت ہے شبیر دی تربت دی۔ جی، او تسبیح جیڑھی خاک کربلا نال نہ بݨی ہووے، پلاسٹک دی ہووے یا لکڑ دی ہووے، ثواب تاں ملدے جیڑھے ویلے پڑھݨ والا مݨکے تے کجھ پڑھے، لیکن حسین دی قبر دی مٹی دی اے عظمت ہے، خاک شفا دی عظمت ہے۔ پڑھݨ والا خالی تسبیح پھریندا آوے، اللہ تسبیح دا ثواب عطا فرمائے۔ یار، خوش قسمت ہیں، تیکوں کربلا دا کفن نصیب تھیندے۔ اس کفن دے اندر تسبیح بھی ہوندی ہے، سجدہ گاہ بھی ہوندی ہے۔ اے سجدہ گاہ کوئی معمولی نہیں۔ روایت ہے ہک انسان فوت ہو ڳئے، اتنا گناہگار ہا، قبر کھٹیندن، قبر مل ویندی، وت ٻئی قبر کھٹی۔ ڳل سمجھدے ویٹھے ہو؟ قبر مل ڳئی، لوگ پریشان ہو ڳئے جو مرݨ والا اتنا گناہگار ہے جو قبر جاہ نہیں ݙیندی۔ ہک بندے آکھیا، پریشان نہ تھیوو، رسول دا پتر موجود ہے، ونڄ کے پچھدے ہیں، مولا کوئی نسخہ ݙسو جو بندے کوں جاہ نہیں ملدی۔ امام فرمایا، ٹر ونڄ، میݙے ݙاݙے حسین مظلوم کربلا دی قبر دی مٹی خاک شفا قبر اچ رکھو، میت کوں دفن کرو، میں امام ضمانت ݙینا، قبر حیا کریسی۔ چوتھی علامت، فرمایا مومن جݙاں نماز پڑھسی، بسم اللہ الرحمن الرحیم با آواز بلند پڑھسی۔ پنجویں علامت، فرمایا ساݙے منݨ والا روزانہ 51 رکعت نماز، ناراض تاں نہیں ہو ڳئے؟ اے پہلیاں ترے علامتاں ہن سوکھیاں، انگوٹھی پاوݨا، 20 صفر کوں زیارت، نماز سجدہ گاہ تے، تے چوتھی علامت جیڑھلے نماز پڑھسی، بسم اللہ الرحمن الرحیم با آواز بلند پڑھسی۔ پنجویں علامت اوکھی ہے، ہک نئیں، دو نئیں، 51 رکعت نماز۔ جی، گھبراوے تاں او جیندا امام نماز نہ پڑھدا ہووے، تیرا تے میرا امام او ہے جیکوں زین العابدین آہدن۔ کوئی ایسی رات نہیں جیڑھی تھی کے نہ ابھری ہووے تے معصوم 1000 رکعت نہ پڑھی۔ ڳل سمجھدے ویٹھے ہو؟ وقت بھی تھوڑا جیہیں تے 51 رکعتاں ݙسݨیاں بھی ہن۔ کیا پروگرام ہے؟ صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ اچھا، ایویں خلاصہ بیان کر چھوڑاں۔ میرا بھائی، انہاں 51 دے وچوں 17 ہن واجب، سارے پڑھن والے تشریف فرما۔ دو صبح دیاں واجب، چار ظہر دیاں واجب، چار عصر دیاں واجب، ترائے مغرب دیاں تے چار عشاء دیاں۔ اے جمع کریں تاں بݨدیاں 17۔ اے 17 ہن واجب، جیڑھیاں کہیں حالت اچ معاف کوئی نہیں۔ بیمار ہووے، گھر اچ ہووے، مسافر ہووے، جوان ہووے، ضعیف ہووے، مرد ہووے یا مستور ہووے، معاف کیوں نہیں جو الصلاۃ معراج المومن، نماز تیرا معراج ہے۔ 51 چوں 17 ونڄن قبلہ، باقی بچدیاں 34۔ انہاں 34 دے وچوں 11 ایسی ہن جنہاں کوں نماز تہجد آہدن۔ تے معصوم فرمیندے، اگر تہجد توں پڑھ، چند چیزاں دی ضمانت میں امام ݙینا۔ مولا، کیڑھی چیز دی ضمانت؟ فرمایا، ساݙے منݨ والا تہجد پڑھے، تدر الرزق، غربت ختم تھی ویسی، رزق ایویں آسی جیویں پہاڑ توں پاݨی آندے۔ تقضی الدین، چکاوے نہیں، قرض ادا تھی ویسن۔ تطیب الریح، تہجد پڑھدا آ، تیݙے جسم وچوں بدبو نہ آسی۔ تطیب الریح، تحسن الوجہ، فرمایا تہجد توں پڑھ، اللہ تیݙا چہرہ نورانی بݨا چھوڑیسی۔ کہیں پچھیا، مولا، اے جیڑھے تہجد پڑھدے نے، انہاں دا چہرہ بھاوݨا کیوں ہوندے؟ فرمایا، جیلے رات کوں مصلیٰ وچھا کے تے عبادت شروع کریندن تے پڑھدن تہجد، اللہ انہاں دے چہرے تے نور دی بارش نازل کریندے۔ اے تاں ہن دنیا دے فائدے، بھاویں زندگی ݙو ݙتنی ہووے تے مک ونڄݨی ہے۔ فرمایا، جیڑھا تہجد پڑھسی تے دل اچ علی دی محبت ہوسی، شفیع بینہ و بین ملک الموت، جݙاں موت دا ویلا آسی، ایہا نماز آکھسی ملک الموت کوں، روح ہولیں قبض کریں، لوگ سم ویندے ہن، اے عبادت کریندا ہا۔ فراش فی قبرہ، فرمایا جیلے قبر اچ ونڄ سمسی، ایندی قبر نہ ہوسی، ایندی قبر جنت دا حصہ بݨ ویسی۔ تہجد پڑھن والے دی قبر دے وچ ہوسی جنت دا بستر۔ بس کوشش کر، نماز نہ چکا، تے غریب دی غربت یاد آوی، وت دل آکھی تاں نماز اچ ہی رو پیا کر جو حسین نماز اوکھی بچائی اے۔ اجرکم علی اللہ، اوکھی بچی اے نماز۔ بے موسمیاں لٹیاں زہرا دیاں دھیاں تے نونہاں۔ چہلم دے ݙینھ ہن۔ روایت آہدی ہے، جݙاں ولن نا سید زادیاں مدینے، ہر سید زادی چھاں تے ٻہندی ہئی، ٹھڈا پاݨی وی پیندی ہئی۔ روایت آہدی ہک مستور ہے، نہ چھاں تے ٻہندی ہئی، نہ ٹھڈا پاݨی پیندی ہئی۔ اے کون بی بی ہے؟ اے اصغر دی لٹی ماء۔ اجرکم علی اللہ۔ مختار دی آئی ہے حکومت، چݨ چݨ کے قاتل مارینس۔ سر بھڄیندا ہا مدینے، جݙاں سر مدینے آوے ہا، وت سید سجاد دعا ݙیندا ہا، مختار تیں میݙے دل تے ٹھنڈک پہنچائی ہے۔ تے وت سید سجاد پچھدا قاصد کول، اے ݙسا اڄاں حرملہ زندہ ہے؟ اجرکم علی اللہ۔ قاتلاں دے سر آندے رہے۔ بسم اللہ، بسم اللہ، شالا جواناں دی زندگی دراز ہووی۔ قاتلاں دے سر آندے ہن، امام دعا ݙیندا ہا، لیکن پچھدا ہا مختار کوں، آکھئے، امام پچھدے، اڄاں حرملہ جیندے؟ کہیں پچھیا، مولا، اکبر دے قاتل دا نوے پچھا، قاسم دے قاتل دا نوے پچھا، اس کمینے دا نوے پچھا جئیں تہاݙے چاچے دے ݙو بازو قلم کیتے ہن؟ مولا، اصغر دا کیوں پچھدے ہو؟ فرمایا، بھئی ہر ماء چھاں تے ٻیٹھی ہے، لیکن ہک ماء علی اصغر دی ہے جیڑھی اڄاں تائیں دھپ تے ٻیٹھی۔ اجرکم علی اللہ۔ ہک ماء علی اصغر دی ہے، اللہ ڄاݨے پتر یاد آندیس، نہ ٹھڈا پاݨی پیندی ہے، نہ چھاں تے ٻہندی ہے۔ پکڑیج آئے حرملہ، روندا ٻیٹھے مختار۔ مختار آہدے، کمینہ، اے ݙسا تیں کربلا اچ کیڑھا ظلم کیتا ہئی جو اصغر دی ماء اڄاں تئیں چھاں تے نئیں ٻیٹھی؟ آہدے، مختار، جݙاں میں کوفہ اچ ٹریاں، میں ترائے تیر چائن۔ انہاں ترائے تیراں بتول دے ویہڑے دا ٻہوں نقصان کیتے۔ مختار آہدے، ظالما، اے تیر کیکوں مارے ہانی؟ آہدے، مختار، پہلا تیر میں غازی کوں مارے اے۔ مختار آہدے، ظالما، اے ݙسا غازی کوں تیر کیڑھے ویلے ماریا ہاوی؟ آہدے، مختار، میں تیر اوں ویلے مارے جیلے غازی دے بازو نال کوئی نہ ہن۔ اجرکم علی اللہ۔ مختار آہدے، ظالما، وت تیر کتھاں ماریا ہاوی؟ آہدے مختار، جیلے غازی دے بازو قلم ہو ڳئے ہن، فوج اعلان کیتے پاݨی خیمے نہ ونڄے۔ آہدے مختار، میں مشک دا نشانہ گھدے، میݙا نشانہ خطا تھئے، تیر مشک اچ نہیں لڳا، تیر غازی دی اکھ اچ لڳے۔ میں تہاݙے کول پچھداں، جیندی اکھ اچ تیر ہووے، بازو نال نہ ہو؟ اجرکم علی اللہ۔ روایت آہدی ہے غریب کہیں ویلے سڄے، جی میکوں کوئی جلدی نہیں، اکھ اچ کوئی چیز ونڄے، حفاظت ہتھ کریندن۔ جیندے بازو نال کوئی نہ ہن، میݙے کولوں پچھو غازی تیر کیویں کڈھیا ہے؟ اجرکم علی اللہ۔ روایت آہدی ہے غازی سر جھکائے، زانو دراز کیتن، تیر کڈھݨ دی کوشش کیتی ہے، یا ہک ظالم گرز مارے جیڑھا غازی دے سر اچ لڳے۔ ایݙا ظالم ہا، جیلے گرز مارے غازی دا متھا کوچ تے آ لڳے۔ سید آہدے، گھوڑا ہݨ خیمے کیا ونڄ کرݨے، او میکوں مقتل گھن۔ اجرکم علی اللہ۔ ݙو شہید ہن کربلا دے، جیلے آخری ویلے سر چیندے ہن، چا نہن سڳدے۔ پہلا شہید ایہو غازی ہے، جیندا سر گھوڑے دی گردن تے ہا، سر چاوݨ دی کوشش کریندا ہا، سر اتنا زخمی ہا، غریب چا نہ سڳن۔ اجرکم علی اللہ۔ میں مجلس مکاواں۔ مختار آہدے، ظالما، تریجھا تیر کئے کوں مارے ہاوی؟ آہدے مختار، تریجھا تیر میں اصغر کوں مارے۔ آہدے جیلے تیں تیر مارے، اصغر دی حالت کیڑھی ہئی؟ آہدے مختار، ایݙا پیاسا ہا، منہ کھولیا، بند نہ کر سڳدا، جے منہ بند کریا، کھلدا نہ۔ اجرکم علی اللہ۔ آہدے مختار، میں گوݙی لئی اے، ارادہ کیتم تیر ماراں، نال خیمے ہن، ہک کالی قنات ہئی، آہدے میں تیر کوں چھک ݙیندا ہم، قنات ہل ویندی ہئی، جھل جھل مار، او میں تاں رڄ کے ݙودھ نہیں پلا۔ اے معزز سامعین، ہݨ جناب دے سامݨے قمر الذاکرین ذاکر۔